کارہ، مش اتون محبت کیرہ کپسہ؟ یار پازور آن ای تینٹ دا گناہگار نما غلام رسول اللہ نا دین انا خادم مدینہ منورہ دڑنگاٹ دڑنگنگ تو۔ قسم خدا نا دڑنگاٹ دڑنگنگ تو پین کاریم کتوٹ، مش تے ہرفیٹ بک کریٹ داڑے تینا۔ نن کہ تو دا مش تتون محبت کینہ، ہرا ننا محبوب نا شار ءِ، ہرا اصحاب آک رسول اللہ نا چیدہ نا دیدار ءِ کرسا ہنار، او دان شام مروئے۔ ہرا وخت آ ہنانہ جبل احد آ، قسم خدا نا خل خل ءِ ہندن بک کریٹ، خن تے تخاٹ۔ کہ اللہ نا محبوب پارینے، دا ہمو مش ءِ کنتون محبت کیک، یا رسول اللہ نیتون محبت کیک، نن دیر و نن ہم اوڑتون محبت کینہ۔ تو دا ایمان ءِ ہر کس نا روحانیت یار۔ فیصلہ غاک کنا رب انا ءُ، پہ این سعادت بزور بازو نیست۔ تا نبخشد خدائے بخشندہ۔ اللہ تینا محبوب کن ہر اسٹ ءِ پسند کتنے، ہندن اصحاب آتے کرینے قیامت اسکا محبت کروک آتے، اونا یاد اٹ خڑینک خلوک آتے ہم اللہ پسند کرینے۔ کنا ایمان ءِ ہر اسٹ ءِ دا کاریم اف۔ آخری کو ہیت ءِ بنفو نے کہ اللہ نا محبوب نا اصحاب آتا خلاف دا ملک اٹی بھاز سازش اسے، گستاخی مننگ ءِ، صدیق اکبر نا، سیدنا امیر معاویہ نا، سیدنا ابی سفیان نا، یا ایلو اصحاب آتا۔ داسہ نن چپ کن، ہیت ہم کپن، کرین تو مخلوق پائے یار دا تو کرے دہشت گرد ءُ، یا دا تولرہ نماز روچہ نا ہیت کیر، داتے کپ، انت اسے کہ ہیت کیرہ، انت اسے کہ پارہ تا۔ یار اسٹ صدیق اکبر نا خلاف کچک امر غوک کے، نن اونا بارہ ٹی ہیت کپن۔ مخلوق تینا ہیت آتے کیک، نن رسول اللہ نا دین انا خادم ان، اوڑتون محبت کینہ، ننے ہرا نا محبوب انگا نبی سبخ ءِ تسنے، نن ہمونا زی آ عمل کینہ۔ الحمدللہ۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم خبر اس کہ قیامت اسکا کچک اٹ بریرہ، کنا اصحاب آتا شان اٹی جک خلیرہ، ہیت کیرہ۔ خواجہ اوفتے کہ اسہ نعرہ اس تینہ،